چىراغنى ياقمىسام، ئۆينىڭ ئىچى قاراڭغۇ. چىراغنى ياقسام، كۆزۈمگە چېقىۋاتىدۇ چىراغ، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. شۇڭا سىلەرگە قارىيالماي، ئا تەرەپكە، پەسكە قاراپ سۆزلەشكە مەجبۇر بولدۇم. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. دىققەت قىلىڭ، بۇ ۋەزىيەت سىزنىڭ بېقىنىڭىزدا بولۇۋاتىدۇ، ھىندىستان جۇڭگو چېگراسىدا. بەش بۇرجەكلىك بىنا جۇڭگو ھىندىستان چېگرا توقۇنۇشىغا رەسمىي جاۋاب قايتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بەش بۇرجەكلىك بىنا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگونىڭ جۇڭگو ھىندىستان ئەمەلىي تىزگىنلەپ تۇرغان چېگرا لىنىيەلىرىگە ئەسكەر كۈچ ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ ۋە ھەربىي ئەسلىھەلەر قۇرۇلۇشى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بۇ ئىشلارغا دىققەت قىلىپ تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى دەل ھازىر جۇڭگو بىلەن ھىندىستان ئەمەلىي تىزگىنلەپ تۇرغان چېگرا لىنىيەسىدە يۈز بەرگەن ۋەقەنىڭ تەرەققىياتىغا يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. ياكى بۇ قاتمال دوگمىلىشىپ كەتكەن تەرجىمىنى ئۆزگەرتىپ تەرجىمە قىلساق، ئامېرىكا ۋەقەنىڭ تەرەققىياتىغا جىددىي كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتچىسى پەت رەيدېر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 12-ئاينىڭ 3-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى جۇڭگو ھىندىستان ئارمىيەلىرى ئوتتۇرىسىدا يۈز بەرگەن توقۇنۇشتىن ئەنسىرەش ھېس قىلامدۇ؟ ھەمدە ئامېرىكا ھىندىستاننى ھەربىي ئىشلار جەھەتتە تېخىمۇ كۆپ قوللاشنى خالامدۇ؟ ھىندىستاننىڭ جۇڭگونىڭ ھەربىي تەھدىتىگە تاقابىل تۇرۇشىغا ياردەم بېرەمدۇ؟ دەپ مۇخبىر سوئال قويغاندا، باياناتچى پەت رەيدېر مۇنداق كۆرسەتتى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقدىشى ۋە شېرىكىگە تېخىمۇ كەسكىن ئىغۋاگەرچىلىك قىلدى. مۇشۇ نۇقتىنى مۇشۇنداق كۆرسىتىش ئىنتايىن مۇھىم. كۆردىڭىزمۇ، ئەمما باياناتتا ئاڭلىڭا، يەنە بىر ئاڭلىۋېتىڭ. رەيدېر، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى باياناتچىسى رەيدېر مۇنداق جاۋاب بەردى مۇخبىرنىڭ سوئالىغا. جۇڭگو خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقدىشى ۋە شېرىكىگە ياكى ھىندىستانغا تېخىمۇ كەسكىن ئىغۋاگەرچىلىك قىلدى. مۇشۇ نۇقتىنى مۇشۇنداق كۆرسىتىش ئىنتايىن مۇھىم. ئامېرىكا ھەربىي جەھەتتە ھىندىستاننى قوللامدۇ، قوللىمامدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتچىسى رەيدېر مۇنداق كۆرسەتتى: بىز داۋاملىق ياكى ئەبەدىي بىر رەۋىشتە شېرىكىمىزنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىمىز. بىز داۋاملىق ياكى ئەبەدىي رەۋىشتە شېرىكىمىزنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىمىز. بۇ ۋەزىيەت، ۋەتەنداش، كۇئېنلۇن تاغلىرى، قاراقۇرۇم تاغلىرى، ھىمالايا تاغلىرى ئوتتۇرىسىدىكى مۇشۇ رايوننىڭ ۋەزىيىتى توغرىسىدا كېتىۋاتقان گەپچۇ بۇ. بۇ تاغلارنىڭ ھەممىسى بىر تۇتاش سىزنىڭ ۋەتىنىڭىز ئۇيغۇرىستانغا چېگراداش تاغلاردۇر. بىنانىڭ باياناتچىسى رەيدېر مۇنداق كۆرسەتتى: بىز داۋاملىق ياكى ئەبەدىي بىر رەۋىشتە شېرىكلىرىمىزنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىمىز. بىز ھىندىستاننىڭ جىددىي ۋەزىيەتنى پەسەيتىش ئۈچۈن كۆرسىتىۋاتقان تىرىشچانلىقىنى قوللايمىز. ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى رانجات سىڭ ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى مۇنداق دەلىللىدى: جۇڭگو ئارمىيىسىنىڭ ئىككى دۆلەتنىڭ چېگرا ھالىتىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنغانلىقى، جۇڭگو ھىندىستان دۆلەتلىرىنىڭ چېگرا ھالىتىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنغانلىقى بۇ قېتىمقى توقۇنۇشنى كەلتۈرۈپ چىقىرىشقا سەۋەب بولدى. يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدىغان ھەربىي مانېۋىرنىڭ بىر قىسمى سۈپىتىدە ھىندىستان ۋە ئامېرىكا ئەسكىرىي قىسىملىرى 11-ئاينىڭ 15-كۈنىدىن 12-ئاينىڭ باشلىرىغىچە ھىمالايا تاغلىرىنىڭ ئېتىكىدە ھىندىستان جۇڭگو چېگراسىغا 100 كىلومېتىر ئارىلىقتا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن ئىدى. ئۆتكەن لېكسىيەمىز دېدۇققۇ سىلەرگە، ۋەتەنداشلار. جۇڭگو تەرەپ بۇ مانېۋىر جۇڭگو ھىندىستان ئوتتۇرىسىدىكى ئىشەنچكە پايدىسىز دەپ كۆرسەتتى. بېيجىڭ يەنە ئاگاھلاندۇرۇپ، ئامېرىكا ھىندىستان جۇڭگو مۇناسىۋىتىگە ئارىلاشماسلىقى كېرەك دەپ كۆرسەتتى. بۇ يەردە ئامېرىكا جۇڭگو ھىندىستان چېگراسىغا ئارىلاشتىمۇ؟ بۇ ئۆتكەن دېدىغۇ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ھىندىستاننىڭ، بىز قايسى دۆلەتنى خالىساق، شۇ دۆلەت بىلەن بۇ رايونلاردا بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىمىز. توغرا بولدى، خاتا بولدى دەپ بەلگىلەيدىغان ئۈچىنچى دۆلەتكە ھوقۇق بەرگەن ئەمەس دېدى. بىز شۇنداق بەلگىلەيدىغان ئۈچىنچى دۆلەتكە بىز ئۇنداق ھوقۇق بەرگەن ئەمەس. سىلەرگە سۆزلەپ بولغان بۇ لېكسىيەلەرنى.